ڪئي آ. منهنجا سهڻا ڀاء، پوء محبوبن ڪريمن کي وري الله تعاليٰ تحفو ڏنو، ڪهڙو؟ 50 وقت نماز جو. سبحان الله رب لڳي آ. گهڻا وقت؟ 50. 50 وقت جا. بٽئي سلام ڪريو. ڪجو منهنجي سهڻي حبيب تي. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. 50 وقت. چوي ٿو ڪونڊن جي ڪونڊا جيڪي هاڻي هن ۾ 21 تاريخ ٿيندي آهي حضرت امام جعفر صادق رحمة الله عليه جو ختمو ٿيندو آهي. جيڪي ٿو ڪونڊن جي شريعت ڇا حيثيت رکي ٿي بلڪل جيئن اسان اهل سنت والجماعت جو عقيدو آهي فاتحه هر ڪنهن جي ٿيندي آهي ائين فاتحه حضرت امام سيدنا امام جعفر صادق جي فاتحه بلڪل جائز آهي پر ان ۾ هڪڙو شرط وجهندا آهن ته اتي کائو ٻاهر نه کڻي وڃو اهو شرط قيد ناهي ڀلي اتي به کائو ٻاهر به کڻي وڃو شريعت ۾ ڪو به قيد ناهي. مرحوم فضل محمد چانڊيي لاء دعا مغفرت ۽ گلزار جي اولاد لاء انشاء الله. ٻيو ٿو لکي ته نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم کي معراج گهڻن طريقن سان ٿيو اهو مان پاڻ ٻڌائڻ وارو هوس ته صلاح شريف منهنجي سهڻي حبيب عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هڪ شخص جا ڏند ڀڄي پيا هڪ شخص جا ڏند ڀڄي پيا آهن، ان مصنوعي ڏند لڳرايا آهن، ان مصنوعي ڏندن سان وضو يا غسل ڪرڻ لاڌو ۽ وفات کان بعد اهي ڏند ڪڍرائبا يا نه؟ ڪتاب وقار الفتاويٰ جي اندر لکي ٿو، وقار الفتاويٰ مون وٽ موجود آهي، ٻن جلدن ۾ آهي، ان ۾ ٿو لکي ته ڏند وجهڻ ۾ ڪو به حرج ناهي، ان سان تڙ به لهندو ۽ غسل به لهندو، مرڻ کان بعد ۾ اهو ڏند نٿو به ڪڍرائي ڪا منع ناهي، بلڪل جائز. سبحان الله. هت لکي ته مک يا مڇر، مک يا مڇر، انسان جو رت پيئندي مري وڃي ۽ اها رت بت يا ڪپڙي تي لڳي ته پليتي جو حڪم آهي يا نه؟ بلڪل ناهي، بت کي لڳي يا ڪپڙي کي لڳي ته پليت نه ٿيندو. باقي محبوب الڪريمن صلّي الله تعالٰي عليه وسلّم اهي مان خود ٻڌائڻ وارو هيس ته محبوب ڪريم جي جيڪا پرواز ٿي آ محبوب دلبر حبيب ڪريم صلّي الله عليه وسلّم مڪة المڪرمه کان مڪي کان بيت المقدس آ سرڪار جي سواري جيڪا آهي اها براق تي ٿي آ. ڇا تي ٿي آ؟ براق تي. نمبر 2 يعني پنج حصن ۾ محبوب الڪريم جو معراج ٿيو آ. نمبر 2 بيت المقدس کان پهرين آسمان تي محبوب نور جي ڏاڪڻ تي ويا. سبحان الله. ڪهڙي ڏاڪڻ تي؟ نور جي. نور جي ڏاڪڻ تي. نمبر 3 آسمان پهرين کان ست آسمان تائين محبوب ڪريم فرشتن جي ٻانهن تي ويا آهن. نمبر 4، ست آسمان کان سدره منتهيٰ تائين جبريل جي ٻانهن تي ٻانهون ويا. نمبر 5، سدرة المنتهيٰ کان مقام قاب قوسين تائين محبوب رفرف جي سواري تي ويا. تفسير روح البيان، پندرهون سيپارو، سيرت مصطفيٰ 736 صفحي ۾ ان جو حوالو آهي ته محبوب ڪريم کي 50 وقت نماز جا انعام به مليا. انعام. انشاء الله وري ايندڙ جمعي تي ان جو ذڪر ڪبو. الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي. واخر دعوانا ان الحمدلله. جن دوستن سنت.